ئۇيغۇرلارغا قىلىۋاتقان زۇلۇملىرى بىلەن دۇنيانىڭ دىققىتىنى تارتىۋاتقان خىتاينىڭ ئۇيغۇرلارنىڭ DNA ئۇچۇرلىرىنى توپلاش ئۈچۈن ئىشلەتكەن ئۈسكۈنىلىرىنى تەمىنلەپ بېرىۋاتقان شىركەت مال سېتىشنى توختاتتى. نيۇ يورك ۋاقىت گېزىتىنىڭ خەۋەر قىلىشىچە، خىتاي دائىرىلىرى 2016-2017- يىللىرى ئومۇمىي خەلق ساغلاملىق تەكشۈرۈش نامىدا شەرقىي تۈركىستاندا 36 مىليون DNA ئۆرنىكى، ئىرسىيەت ئۇچۇرلىرى ۋە شەخسىي ئۇچۇرلارنى توپلىغانلىقى مەلۇم. تۈركىيە ۋەتەن پارتىيىسىنىڭ رەئىسى دوغۇ پەرىنچەك باشچىلىقىدىكى بىر ھەيئەت خىتاي زىيارىتىنى باشلىدى. خىتاي دائىرىلىرى دوغۇ پەرىنچەكنىڭ تۈركىيە-خىتاي مۇناسىۋىتىنىڭ تەرەققىياتىغا قوشقان تۆھپىلىرىگە رەھمەت ئېيتتى ۋە خىتاينىڭ تېررورلۇق ۋە ئەسەبىيلىككە قارشى مەيدانى كەلگۈسىدىكى تۈركىيە-خىتاي مۇناسىۋىتىنىڭ ئاساسىدۇر، دېدى. شۇنداقلا دوغۇ پەرىنچەكنىڭ بېيجىڭدىكى ئۇچرىشىشلىرىدىن كېيىن شەرقىي تۈركىستان زېمىنىغا دەسسەيدىغانلىقى ۋە ئۈرۈمچىدە بىر خەلقئارالىق يىغىندا سۆز قىلىدىغانلىقى بىلدۈرۈلدى. ئىستانبۇل باشچىلىقىدا تۈركىيەنىڭ نۇرغۇن جايلىرىدا ئۇيغۇرلار ئۇچراۋاتقان كىشىلىك ھوقۇق تاجاۋۇزچىلىقلىرىغا قارشى نامايىش ئۆتكۈزۈلدى. بۈگۈن ئىستانبۇل بەيازىت مەيدانىدا جەم بولغان مىڭلىغان شەرقىي تۈركىستانلىق پىدائىي خىتايغا نارازىلىق بىلدۈردى. پائالىيەتتىن كېيىن ئۆتكۈزۈلگەن ئاخبارات ئېلان قىلىش يىغىنىدا خىتاينىڭ ئۇيغۇرلارغا يۈرگۈزۈۋاتقان باستۇرۇش سىياسەتلىرى ۋە مۇسۇلمانلار دۇنياسىنىڭ بۇ مەسىلىگە سۈكۈت قىلىشى تەنقىد قىلىندى. خىتاي دۆلەت رەئىسى شى جىنپىڭ بېيجىڭغا زىيارەتكە كەلگەن سەئۇدى ئەرەبىستان ۋەلىئەھدى مۇھەممەد بىن سالمان بىلەن كۆرۈشكەندىن كېيىن، ئىككى دۆلەت ئىستراتېگىيەلىك مۇناسىۋىتىنىڭ تەرەققىياتىنى كۈچەيتىشى ۋە مەنپەئەتلەرنى ماسلاشتۇرۇشى، بىر بەلباغ بىر يول تەشەببۇسى بىلەن سەئۇدى ئەرەبىستاننىڭ 2030-يىللىق نىشانىنى بىرلەشتۈرۈش قەدىمىنى تېزلىتىشى لازىم، دېدى. ۋېنېزۇېلانىڭ بىرازىلىيە چېگرىسىدا ئارمىيە بىلەن يەرلىك خەلق ئارىسىدا يۈز بەرگەن توقۇنۇشتا بىر كىشىنىڭ ئۆلۈپ، نۇرغۇن كىشىنىڭ يارىلانغانلىقى بىلدۈرۈلدى. ئۆكتىچى پارلامېنت ئەزاسى گرازىيا ئاممىۋى تاراتقۇلاردا ئېلان قىلغان باياناتىدا، گران سابانا رايونىدىكى توقۇنۇشتا بىر ئايالنىڭ ھاياتىدىن ئايرىلغانلىقىنى ئېيتتى. ئۆكتىچى گېزىتلەر بولسا توقۇنۇشتا ئاز دېگەندە ئىككى ئادەمنىڭ ئۆلۈپ، 22 ئادەمنىڭ يارىلانغانلىقىنى بىلدۈردى.